السلام علیکم دوست، کیا حال ہے دوست؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا دوست، ہمارا ولاگنگ کیسے لگا ہے؟ بہت اچھا ولاگ لگتا ہے یار، آپ اچھا، ماشاءاللہ۔ اور کمنٹ بھی کیجیے، ہم آپ کے بہت بڑے فین ہیں۔ ماشاءاللہ، ابھی ہمارے اچھے فین آئے ہوئے ہیں، تو ہماری دکان پہ کھڑے ہوئے، تو پچ ہو گیا، تو پچ لگوانے آئے موٹر سائیکل، اور بولا بھائی آپ کا ہم ولاگ دیکھتے رہتے ہیں، تو ماشاءاللہ اچھے ولاگ ہیں ماشاءاللہ بھائی۔ کو سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ماشاءاللہ بھائی۔ بیل آئیکن کو دبا دو۔ سپورٹ کرتے رہنا، راجن پور منڈے کو سپورٹ کرنا۔ جی میں ڳالھ ہوئی ہے۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں دے، تہاݙا میں پیارا دوست محمد پرویز، یوٹیوب چینل دے ناں ہے راجن پور منڈا، تے جئیں سبسکرائب نہیں کیتا تاں بھائی سبسکرائب کر گھنو۔ تے اڄ دا سب نیا ولاگ سٹارٹ کریندے پیوں اساں۔ تے مد نال ہی ساݙے نال اے میٹرو بس ٹپدی پئی ہے، تے اساں اڄ ساری کیتی اساں کٹھے، تے ساݙے نال ماما بلوچ کھڑے۔ تے ماما بلوچ، کیا حال ہے ماما؟ ٹھیک ہیں؟ ݙیہاڑ رات نندر ہے مچھر اچ؟ وݙا مچھر پٹوائے ساں۔ ݙاڈھا مچھر، ہاں۔ ٻیا ݙیہاڑ سکون ہے کہ نا؟ اے ہاں، سکون ہے، ہاں۔ تے دوستو، کیا نے، اے ماما بلوچ کیا نے تھی پچادھ کنوں اے گھاہ چاتے تے او ہی آ رات ٹھیاں ٹکے۔ تے اساں سیری کیتی ہے، سیری کر تے انشاءاللہ پٹھان ایݙے کوݙے اتوں ستے پن تے اساں اپݨا تھلے ہݨ یا ودوں تھے تے ہݨ ویندے جو اساں اپݨا گھر ویسوں، کپڑے شپڑے چینج کر اپݨی دکان تے ویسوں۔ تے سامݨے لڳدا پئے گھوڈا تے نادرا دفتر ہے، تے نادرا دفتر توں ݙکھنے پیوں۔ اے سامݨے نادرا دفتر ہے تے او سامݨے گھوٹا لڳدا پئے۔ تے اساں انہاں اپݨے دوستاں کوں پچھوں تے بھئی کتھوں کنوں آئے ہو تے کون تھینو، کون نہیں تھیندے، تے اساں انہاں اپݨا رزلٹ ݙیسوں۔ تے پہلے ساݙا لڳدا اتھیں گھوٹا، اتھیں۔ تے ہیں ٹائم تک مڈ they اݙے لڳے پئن تے جاہ کینی تھاں۔ تے اساں انہاں نوں پچھوں بھئی کون تھینو، کون نہیں تھیندے۔ تے ماما بلوچ گھاہ چا تے آئے ٻیٹھے۔ تے یار ماما بلوچ گھاہ وکیا کہ نا؟ اچھا، اڄ ݙوجھی دیوار ہے، ہاں؟ چوتھی دیوار ہے؟ یار، وݙی ڳالھ ہے، کھڑ ڳیو، ہاں۔ اصل روزے وغیرہ ہر کوئی رکھی پئے، رمضان شریف وچ ولا گزارا کر تے کم چلا ݙیندے۔ چلو، اللہ پاک برکت پیسے یار، کرم کریسے، کوئی آویسے، کوئی ٻدھا گاہک۔ ماشاءاللہ دوستو، اے ساݙا ٹرالا لہندا پئے بانس دا۔ ماشاءاللہ جی، شیر جوان بانس چیندا کھڑے۔ اے ساݙا ٹرالا لہندا پئے، ساݙے قومی بھرا پلے دار ہن موہاݨے۔ تے اساں ہی ساکوں اڄ بانس لویندے پئے ٹرالا۔ اے ݙیکھو ٹرالا بانس دا آیا کھڑے۔ اے ہݨ شروع کروائی تے ساݙی زاہد شہید روڈ دے اُتے دکان ہے، زاہد شہید روڈ دے اُتے دکان تے اے تہاکوں ݙکھنے پئے رش اپݨے ٹریفک دا۔ اے بانس لہندا پئے۔ تے اساں اے پچھے دے سپورٹاں کرنے پئے۔ اے سی بانس لہندا پئے، ساݙا بانس کجھ لہہ ڳئے۔ اے ݙیکھو ساݙی دکان دا بانس لہندا پئے، ماشاءاللہ۔ کیا حال جان صاحب، مزہ آندا پئے کم دا؟ چاسے؟ اے ہا۔ جام، کیا حال ہے جام؟ ٹھیک کھڑی؟ پیٹنگ خدا؟ سکون ہے کیا نا؟ اے ہا۔ دوستو، تے رات دا اڄ 9 the time تھی ڳئے تے ساݙا مال آ ڳئے کڄ تے اساں مال لویندے کھڑوں تے اے مال لہندا پئے تے او سامݨے ٹرالا کھڑے۔ اے ݙیکھو۔ تے اے استاد صاحب، ڈرائیور کلینڈر صاحب ہن۔ آ پیا، آ پیا، آ پیا، آ پیا، آ پیا۔ اے ماشاءاللہ بانس چیویندے۔ پچھے، پچھے۔ بس۔ تیکوں تاں ݙسیندا کھڑا نا۔ اے سی جوان چائے بانس دا بنڈل۔ تے اے اے ماشاءاللہ ݙیکھو۔ خیال کری، چھت تے، چھت ہی چھت۔ آوݨ ݙے، آوݨ ݙے۔ آوݨ ݙے۔ استاد صاحب، کیا حال ہے تہاݙے؟ آیا آرام ہے اڄ؟ اڄ تاں پچ لیندے ویٹھو، رات دا خیر سی، پاݨی ہتھ مار تے کہنے کم کریندے ویٹھو اڄ۔ آیا۔ ٻیا ݙیو حال۔ فٹ ودو؟ طبیعت سیدھا ٹھیک ہے نا؟ ݙیو حال، اڄ روزہ کیویں گزرے خدا؟ ہاں؟ بہترین ہے۔ اے ہاں۔ ݙیو حال، اڄ پچ لیندے ویٹھو شام دا، ہاں؟ اڄ آ ڳئن پچ والے، ہاں؟ واہ جی واہ۔ اے اڄ ساݙا بانس لہندا پئے خدا، سوں خیال کرݨے رات دا، ہاں؟ اڄ اندر نہیں سمݨا۔ السلام علیکم دوست، کیا حال ہے دوست؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا دوست، ہمارا ولاگنگ کیسے لگا ہے؟ بہت اچھا لگا، ہم لوگ تیار ہیں، آپ دیکھ رہے ہیں۔ اچھا، لائک کرتے ہیں، سبسکرائب کرتے ہیں۔ ماشاءاللہ۔ اور کمنٹ بھی کرتے ہیں، ہم آپ کے بہت بڑے فین ہیں۔ ماشاءاللہ، ابھی ہمارے اچھے فین آئے ہوئے ہیں، تو ہماری دکان پہ کھڑے ہوئے، تو پچ ہو گیا، تو پچ لگوانے آئے موٹر سائیکل، اور بولا بھائی آپ کا ہم ولاگ دیکھتے رہتے ہیں۔ تو ماشاءاللہ اچھے ولاگ ہیں ماشاءاللہ بھائی۔ کو سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ماشاءاللہ بھائی۔ بیل آئیکن کو دبا دو۔ سپورٹ کرتے رہنا، راجن پور منڈے کو سپورٹ کرنا۔ جی میں ڳالھ ہوئی ہے۔ بھائی جناب، اے ݙیکھو بھئی ہݨ مال لہہ ڳئے ساݙا تے اے اݙے تے ویندے پیوں ہݨ روٹی گھنݨ۔ روٹی گھن تے وی اساں اپݨا ہݨ ویسوں گھر۔ گھر کن ولا روٹی گھن تے اے ہݨ اساں بسیں والے اݙے تے آئے ودوں۔ بانس دی ساݙی گاݙی لڳی ہے، بانس دی گاݙی لوا تے اساں ہݨ اپݨا روٹی گھنݨ ویسوں اݙے توں۔ روٹی گھن تے ولا اساں اپݨا گھر ویسوں پئے۔ اے میٹرو بس دا اݙا ہے۔ اے ساݙے طارق بھائی دوست ہن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت کیا ٹھیک ہے بھائی جان؟ طبیعت ٹھیک ہے؟ انجوائے کر رہے ہیں۔ ہاں۔ راجا بݨے گا۔ ہاں؟ راجا بݨے گے۔ ہݨ واک کریندے پیوں۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ گھومدے پھردے راجا پور شاہ ٹھیک ہے۔ اچھا، طارق بھائی واک کریندے پیوں۔ طارق بھائی واک کریندے پیوں۔ اے تے ودھ ڳئے۔ تھوڑا کھادا کر۔ بس اچھا۔ بس ساکوں تھوڑی جی تکلیف جیڑھی مریم نواز صاحبہ کوں ہے، او ہے پیرا فورس کوں بند کیتا ونڄے۔ ہائے، ہائے، ہائے۔ فور بند کیتا ونڄے پیرا فورس۔ انشاءاللہ بند کریسے۔